سورة البلد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد. لا أقسم بهذا البلد. لا أقسم بهذا البلد. وأنت حل بهذا البلد. وأنت حل بهذا البلد. وأنت حل بهذا البلد. ووالد وما ولد. ووالد وما ولد. ووالد وما ولد. لقد خلقنا الإنسان في كبد. لقد خلقنا الإنسان في كبد. لقد خلقنا الإنسان في كبد. أيحسب أن لن يقدر عليه أحد. أيحسب أن لن يقدر عليه أحد. أيحسب أن لن يقدر عليه أحد. يقول أهلكت مالا لبدا. يقول أهلكت مالا لبدا. يقول أهلكت مالا لبدا. أيحسب أن لم يره أحد. أيحسب أن لم يره أحد. أيحسب أن لم يره أحد. ألم نجعل له عينين. ألم نجعل له عينين. ألم نجعل له عينين. ولسانا وشفتين. ولسانا وشفتين. ولسانا وشفتين. وهديناه النجدين. وهديناه النجدين. وهديناه النجدين. فلاقتحم العقبة. فلاقتحم العقبة. فلاقتحم العقبة. وما أدراك ما العقبة. وما أدراك ما العقبة. وما أدراك ما العقبة. فك رقبة. فك رقبة. فك رقبة. أو إطعام في يوم ذي مسغبة. أو إطعام في يوم ذي مسغبة. أو إطعام في يوم ذي مسغبة
يتيما ذا مقربة يتيما ذا مقربة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة أو مسكينا ذا متربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة عليهم نار مؤصدة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد وأنت حل بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد ووالد وما ولد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد لقد خلقنا الإنسان في كبد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد أيحسب أن لن يقدر عليه أحد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا يقول أهلكت مالا لبدا
يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد أيحسب أن لم يره أحد أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ألم نجعل له عينين ألم نجعل له عينين ولسانا وشفتين ولسانا وشفتين ولسانا وشفتين وهديناه النجدين وهديناه النجدين وهديناه النجدين فلاقتحم العقبة فلاقتحم العقبة فلاقتحم العقبة وما أدراك ما العقبة وما أدراك ما العقبة وما أدراك ما العقبة فك رقبة فك رقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة أو إطعام في يوم ذي مسغبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة يتيما ذا مقربة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة أو مسكينا ذا متربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا بآياتنا هم أصحاب
أصحاب المشأمة عليهم نار مؤصدة عليهم نار مؤصدة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد وأنت حل بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد ووالد وما ولد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد لقد خلقنا الإنسان في كبد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد أيحسب أن لن يقدر عليه أحد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا يقول أهلكت مالا لبدا يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد أيحسب أن لم يره أحد أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ألم نجعل له عينين ألم نجعل له عينين ولسانا وشفتين ولسانا وشفتين ولسانا وشفتين وهديناه النجدين وهديناه النجدين وهديناه النجدين فلاقتحم العقبة فلاقتحم العقبة فلاقتحم العقبة وما أدراك ما العقبة وما أدراك ما العقبة وما أدراك ما العقبة فك رقبة فك رقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة أو إطعام
في يوم ذي مسغبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة يتيما ذا مقربة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة أو مسكينا ذا متربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة عليهم نار مؤصدة عليهم نار مؤصدة सूरतुल बलद मक्की सूरत है। इसमें 20 आयात हैं। इस सूरत में 3 चीज़ों की कसम खाई जा रही है। नंबर 1 शहर मक्का की, नंबर 2 आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के लिए फ़तह मक्का के दिन मक्का के हलाल होने की, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के मक्का में दाखिल होने की, और नंबर 3 वालिद और उसकी औलाद की कसम खाई जा रही है। इन तीनों चीज़ों की कसम खाकर बताया जा रहा है कि इंसान मुशक्क़त, मेहनत और सख्ती में पैदा किया गया है। इंसान राहत और आराम के लिए नहीं बल्कि मेहनत करने के लिए पैदा किया गया है। हालांकि इंसान गुमान करता है कि कोई उसकी पकड़ करने पर कादिर नहीं। इंसान दुनिया के मामलात और फजूलियात में खूब पैसा उड़ाता है और फिर फ़ख्र करता है और सबको बताता है। इसी तरह अल्लाह की वो नाफरमानी के कामों पर बाल खर्च करता है। हालांकि अल्लाह ने इंसान को 2 आँखें और 1 ज़ुबान दी है, होंठ दिए हैं और मकसद के साथ दिए हैं। अल्लाह ने इंसान को नेकी और बदी दोनों रास्ते दिखा दिए हैं। इंसान दुश्वार रास्ते पर नहीं चलता। दुश्वार रास्ता क्या है? जी, दुश्वार रास्ता है ग़ुलाम को आज़ाद करना, यतीम और भूखे को खाना खिलाना। दुश्वार रास्ते पर चलने के लिए ईमान का लाना ज़रूरी है। एक दूसरे को सब्र और रहम की तलकीन करना ज़रूरी है। और ये सिफ़ात हैं दाएं हाथ वालों की, जबकि अल्लाह की आयत का इनकार करने वाले बाएं हाथ वाले हैं, जिन पर जहन्नुम की आग बंद कर दी जाएगी। आइए तर्जुमा याद करते हैं।
بسم اللہ الرحمن الرحیم. لا نہیں، اقسم میں قسم کھاتا ہوں، بہذا البلد اس شہر کی، وانت اور تو، حل حلال ہے یا داخل ہونے والا ہے، بہذا اس، البلد شہر میں، ووالد قسم ہے باپ کی، والد کی، وبا ولد اور قسم ہے اس کی جو اس نے جنم دیا، لقد البتہ تحقیق، خلقنا پیدا کیا ہم نے، الانسان انسان کو، فی کبد محنت میں یا سختی میں، ایحسب کیا وہ سمجھتا ہے، الن یقدر ہرگز نہیں وہ قادر ہو سکے گا یا قابو پا سکے گا، علیہ اس پر، احد کوئی ایک، یقول وہ کہتا ہے، اہلکت میں نے ہلاک کیا، مالن مال، لبدا ڈھیروں، ایحسب کیا وہ سمجھتا ہے، الم یرہ کہ نہیں دیکھا اس کو، احد کسی ایک نے، علم کیا نہیں، نجعل لہ ہم نے بنائی اس کے لیے، عینین دو آنکھیں، ولسانن اور ایک زبان، وشفتین اور دو ہونٹ، وہدیناہ اور راہ دکھائی ہم نے اس کو، النجدین دو راستوں کی، فلاقتحم پس نہ داخل ہوا نہ گزرا وہ، العقبہ پہاڑ کی گھاٹی میں، وما ادراک اور کیا چیز بتائے تجھ کو، ملعقبہ کہ وہ دشوار گزار گھاٹی کیا ہے، فک رقبہ آزاد کرنا ایک گردن کا، او یا اطعام کھانا کھلانا، فی یوم ایک دن، ذی مسغبہ بھوک والے کو، یتیمن کسی یتیم کو، ذا مقربہ قرابت والے کو یا کسی قریبی کو، او مسکینن یا کسی مسکین کو، ذا متربہ خاک نشین کو، ثم پھر، کان ہوگا وہ، من الذین ان لوگوں میں سے، آمنوا جو ایمان لائے، وتواصوا اور انہوں نے ایک دوسرے کو تلقین کی، بالصبر صبر کی، وتواصوا اور ایک دوسرے کو تلقین کی، بالمرحمہ رحم کی یا مہربانی کی، اولئک یہی لوگ، اصحاب المیمنہ دائیں بازو والے ہیں، والذین اور وہ لوگ، کفروا جنہوں نے کفر کیا، بآیاتنا ہماری آیات کے ساتھ، ہم وہ، اصحاب المشأمہ بائیں ہاتھ والے ہیں، علیہم ان پر، نار مؤصدہ آگ ہے بند کی ہوئی،